وسطای بهار بو، روخانٚ قدم زده‌بوم، بدم چپان گله وریسه، سگم با یه فاصله‌یی خلاصه خو وسن دوم‌دوم زه. سگ مر بدی بومه می پهلو بنا کودن دوم‌دوم زئن و منم یه تکه کلوچه داشتم، اینٚ واسه تووأدم. بدم اصلاً چپان و گله ویلاده، مو هر جا شوم می همرأ، اما انگار سالها می همرأ اصلاً رفیقه، چپانی وجود ندأنه. چپان مره نیگاه بوکود، بوگفت که از او زمانی که جوراجی بمه گیلان، هر کس رسنه یه چیزی ای سگ دنه، ای سگ ده اصلاً امره ویلاده. در واقع اینٚ تشرم زنم بنا کونه، بعضی اوقات اصلاً یه جورایی خوأنه که انگار حمله بونه مره بیره، گوسندونه بیره، تا او حد. منم خلاصه با هیزار زحمت سگٚ تشر بوشوم دورا بوم، تو راه ای دو بیته بوتوم. پر زمته نمک فوورده قنده، پر زمته نمک فوورده قنده. سگی گوسنده پس ببو درنده. کندومه روزگارٚ من خلاصه، چپانه سگ یه بار بدی فگنده.